بانیانِ مجلس دی عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرماوے۔ کوئی لمبی مجلس نہیں، انتہائی مختصر جئی حاضری۔ اگر تہاݙی اجازت ہووے تاں، ہیں علاقے دی کوئی ایسی مجلس نہیں جتھاں میں حاضر نہ ہویا ہوواں۔ گھر اے، وطن اے، ہکو جملہ مصائب دا، دل آکھی تے ہائے چا کریں، جیڑھی شام وچ ٹر آئی اے، دعا کر کے ٹر ویسی۔ نہ ہووے ہا شام، نہ رلن ہا علی دیاں دھیاں۔ نہ ہووے ہا بازار، نہ ݙیوے ہا علی دی دھی نروار۔ 28 محرم، شام دے ٻاہروں آ کھڑی علی دی علی دھی۔ بزرگ ذاکر، مقدمین ذاکر فرمیندے ہن، چار ݙینہہ شام دے ٻاہروں کھڑی رہی۔ لفظ ہوندن رووݨ واسطے، میݙی ساری مجلس ہک پاسے، اگر اے لفظ سمجھ آیا ہر بندے دی ہائے نکل ویسی۔ عبادت مکمل ہو ویسی۔ چار ݙینہہ شام دے ٻاہروں کھڑی رہی۔ جݙاں چار ݙینہہ گزرے، ول سجاد دی رت ودھ پئی۔ تے امام شمر دو ݙٹھا، تے ڳالھ ٻہوں ݙکھی کیتی ہے میݙے امام نے۔ خون ہی روندے کھڑن۔ تے رو کے آہدن، ظالما، اگر چار ݙیہاڑے ساکوں شام دے ٻاہروں کھڑاوݨا ہاوی، ول جلدی کیوں کیتی؟ ساݙے او ٻال تاں چاوݨ ݙیویں ہا، جیڑھے بھڄدے گھوڑیاں توں جھݨدے رہے۔ بھلا ہووے، اللہ قبول فرمائے، اللہ قبول۔ نوکر ہاں بابا، نوکر ہاں بابا۔ حکاݨے شامل ہوئے، کیا پتہ کہیں دے پاسے نال بیمارِ کربلا ٻیٹھے ہوون۔ ہر اکھ نی روندی، حیا والی اکھ روندی ہے۔ بے حیا کوں کیا پتہ علی دی دھی بازاراں اچ رلدی کیویں رہی۔ امام فرمایا، پہلے کیتی وے جلدی، ہݨ چار ݙینہہ ہو ڳئن، اڳاں نیوے گھن ویندے۔ 2 منٹ دی تمہید، ہک ویݨ، ممبر بھرا دے حوالے۔ پچھوں کیتی وے جلدی، ہݨ اڳوں کیوں نیوے گھن ویندے؟ سید آں، مولا دا ذاکر آں، مولا دا زوار آں، تہاݙا مہمان آں، بلکہ مہمان نہیں، میزبان آں۔ ادب نال پڑھدا رہناں، ادب نال پڑھدا رہساں، اور ادب نال پڑھݨ دا عادی آں۔ ہیں جیڑھا جواب ݙتا سارے ہائے کرے، کیونکہ سجاد ٻہوں رنن ہیندا جواب سݨ کے۔ جݙاں سجاد آکھے نا، اڳوں کیوں نیوے گھن ویندے؟ ظالم آہدے، صبر کر، اڄاں بازار سجے نہیں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی جیندی ہائے نکل ڳئی ہے۔ نوکر ہاں بابا، اڄاں بازار نہیں سجے، اڄاں شرابی نہیں آئے۔ 2 صفر علی بادشاہ دی علی دھی دا پہلا قدم بازارِ شام وچ آیا۔ اتنا رش ہا بازار دے وچ، اتنا بھیڑ ہئی سائیں بازار دے وچ۔ ݙوجھا قدم چیندے تئیں اکبر دے پالݨ آلی ماء کوں 15 اذاناں مل ڳئیاں۔ 15 اذاناں، مطلب ترے ݙینہہ میݙی سیݨ کھڑی رہی۔ ہر کوئی آہدا پتھر مارو، اے باغی دی بھیݨ اے۔ آخری لفظ پہلا ویݨ، پتھراں دی بارش لہہ پئی۔ ول جݙاں سجاد ماء کوں پتھر لڳدے ݙٹھے، دعا منگی کرو شالا کہیں پتر نال ماء قید نہ ہووے۔ جݙاں سجاد ماء کوں پتھر لڳدے ݙٹھے، ول حالت کیا ہئی؟ بزرگ فرمیندے ہن، سجاد پڑھدا قرآن آ، روندا رت آ۔ ہندا دی ہک دائی جیندا ناں ہے عتبہ، آہدی ہے، میں ݙٹھا ہے وکھرا قیدی ہے، عجیب رنگ دا قیدی ہے، جیڑھا پڑھدا قرآن ہے، روندا رت ہے۔ آہدی ہے، عجیب مزاج دا قیدی ہے، لوگ پتھر مریندن، او دعا ݙیندا ہے۔ آہدی ہے، عجیب رنگ ہے قافلے دا، جیڑھے قافلے وچ مرد تھوڑے ہن تے بیبیاں ٻہوں ہن۔ آخری لفظ ہے، اول توں آخر مکاݨ شامل ہوئے۔ ٹر پئی ہندا دے سامݨے جھݨ پئی۔ ہندا آہدی ہے، روندی کیوں ہیں؟ آہدی ہے، تاں روندی آں، جیندے ڳل وچ رسی آں، ݙیکھ آئی آں، ہوکوں زینب لوگ سݙیندن۔ ٻیا شام دے ہر بازار دے وچ پئے شامی پتھر مریندن، رب ڄاݨے کیڑھے جرم دے وچ۔ پئے ہر بازار پھریندن، ڳالھ ایہو رووݨ آلی ہے۔ آہدی ہے تاں روندی آں، میکوں ایویں لڳدا ہے تیݙے واقف ہن، تیݙا ول ول ناں پئے چیندن۔ آہدی ہے توں آہدی ہاویں میݙا پیر ہے جیندا ناں شبیر ہے، او قرآن ٻہوں سوہݨا پڑھدے۔ پڑھدا ہوسی تیݙا پیر قرآن سوہݨا، مگر بازار اچ ڄل ݙیکھ، جیکوں میں ݙیکھ آئی آں، پڑھدا قرآن اے، روندا رت اے۔ پردے دا انتظام ہویا، ٻاہنیں دے کیتے لڳیاں قناتاں حریر دیاں۔ سپاہی ودے آہدے ہن، مٹی تے ٻہہ کے روون بھیݨاں شبیر دیاں۔ پہلا ویݨ مکاݨ شامل ہوئے، اتھاں آئی جتھاں سجاد بیمار کربلا رت ٻیٹھے روندے ہن، ہتھ متھے تے رکھ کے آہدی ہے، قیدی، میݙا سلام۔ رت ودھ پئی۔ فرمایا، جے رنج نہ ہوویں، سلام ولا کرینیں؟ ݙوجھی واری ہتھ متھے تے، قیدی، میݙا سلام۔ سلام ودھدے ہے، رت ودھدی ہے۔ آہدی ہے، ݙیہدی رہی ہاں، میں سلام کریندی ہم، ہوندا خون ودھ ویندا ہا۔ تریجھی واری ہتھ متھے تے، قیدی، میݙا سلام۔ رت ودھ پئی اے، سر چا کے آہدن، دائی اماں، جے ناراض نہ ہوویں، سلام ولا کر چا۔ ماݨے آلیو، دائی دا نام آیا، ہندا دیاں اکھاں وسیاں۔ سید آہدے، دائی جو سݙینداں، روندی کیوں ہیں؟ رووݨ آلیو، ٻاہندی ٻاہندی سجاد دے نال ٻہہ ڳئی ہے۔ قدماں تے ہتھ لا کے آہدی ہے، تاں روندی آں، کیڑھے ملک دا وسدا توں قیدی ہیں، کیڑھا وقت ݙیوائے یادے، او ݙس میں جو تیݙی دائی رہی آں، او کیا تیݙا نام سجاد اے؟ آخری ویݨ آخری بندے تئیں ہائے کرایا۔ ہندا رو کے آہدی ہے، بیمار کݙاں نئیں رت روندے، بھاویں ہوون نرم مزاج۔ رت ودھ پئی ہے۔ سید آہدے، کیویں نہ روواں، ݙٹھی ماء ٹر